قاضی ءِ نام ءَ اِنت۔ قاضی ءِ یات کنگ ءِ، آئی سر ءَ گپ جنگ ءِ باز راہبند باں۔ و ما میارگ کہ آ مردم کہ بلوچی لبزانک ءَ زیک ءَ چہ مرچیگ ءَ وانگ ءِ تہا ایں، ما آئی ءِ زند ءَ آئی سر ءَ نبشتہ کتگ۔ قاضی سرا بلکیں اولی مردم من اتاں کہ ما گوادر ءَ آئی سرا مزنیں مجلسے کتگ ات کہ بازیں رائٹر ما لوٹائینتگ اتنت و آیاں قاضی سرا پیپر ونتگ اتنت۔ اے پیپر کہ باندا شمئے دیما کاینت، آیانی پشت ءِ سال و ماہاں چہ شما سما کت کنئے کہ قاضی واحد شاعر ات کہ آئی زندگی ءَ را شرپ رستگ ءَ، مہر رستگ ءَ و آئی سرا گپ جنگ بیتگ۔ اے نہ کہ ہاں، یک شاعرے کہ نبشتہ کنگ ءَ اِنت، آئی ءِ نبشتہ کاری داں وتی آسر ءَ سر نہ بیت، چوناہا بیت، آئی ءِ بارہ ءَ ما آخری گڈسری گپ ءَ کت نہ کنیں۔ نی چونکہ قاضی ءِ دنیگہ شعر است اَنت، نی بلے زیت آئی ءِ دو کتاب اتکگ اَنت۔ تو ایشی ءَ چہ پد ہم آئی ءِ دگہ کتاب، دگہ شعر است اَنت کہ سے دیما کاینت، آخری ءَ ہم قاضی ءِ شاعری ءِ سرا بلکیں بگندے جوانیں شریں ترانے بیت بکن۔ خیر، باز رنگ ءَ چارگ ءِ مطلب مانا ایش کہ یک زمانگے ما وت یک نبشتانکے آئی سرا نبشتہ کتگ ءَ، مبارک اور اقبال، علامہ اقبال۔ تو آئی تو ایش کہ دو مثال ما داتگ کہ قاضی ءِ یکے چیخوف ءِ کوچوان آزمانک ءَ آئی یک شعرے است کہ آ شعر ءِ توکا تہنائی باز اِنت، ایوکی باز اِنت۔ انچو کہ کوچوان ءِ کریکٹر ایں، ہما آپس سوار ایں کہ آئی ءِ ورنائیں بچ مرتہ، و آرا مسافر ءَ سوار کنت، تو آئی ءَ گوشگ لوٹی کہ منی بچ ءِ قصہ ءَ اشکن۔ آ مردم اشتاپ اَنت، آیاں روگی اِنت۔ دیم ءِ مسافراں گوں ہم ہمے رنگ ءَ کس آئی ءِ گپاں گوش نہ داری۔ آخر بے وہد ءَ ہمودا کہ وتی اپساں داری، اپس بستگاں، ہمے اپساں را گلاش کاں، آئی ءَ گوشی کہ تو منی چک ءِ قصہ ءَ گوش دار۔ قاضی گوشی کہ چونیں دارے انسانے اوں گواہ نہ کنت، من تراں ہشکیں دیوالاں باز کناں۔ مطلب مانا ایش کہ شاعری تہا اے رنگی اوں مانا درکئیت، چونکہ علامہ اقبال گول میز کانفرنس ءَ و آئی بچ جسٹس جاوید اقبال گراموفونی ءِ فرمائش کنت، تو قاضی ءِ کلاشنکوف ءَ دیم پہ دیم بہ تو درشانی ءَ دگہ دگہ رنگے، یکے جاور زمین گوں بلوچستان ءَ سیادی کنت و یکے کرا آئی ءِ وتی زمین و ڈگار اِنت۔ نی من وتی گپ ءَ نزاناں کہ منی کرا یک نبشتانکے کہ نبشتانکے نہ، آزمانکے، پرچا کہ قاضی ءِ زندگی ءَ من لوٹتگ کہ آئی ءِ آزمانک ءِ اسٹوری ءَ من نبشتہ بہ کناں۔ یکے و ہما راستی باں اور دومی فکشن بیت۔ آئی یک بارے من نبشتہ کتگ، ایشی ردا مارا جست و پرس کنگ باز کپتگ، پرچا کہ بلوچی لبزانک ءِ بربادی ایشی کہ کسانیں زمانگی بارہ ہم نبشتگی رنگا چوشیں چیز دست نہ کپی، انچو قاضی مبارک ءِ کوہنیں ملاچہ قاضی ءِ یا قاضی ءِ پیرک مردم چہ کوہ ءَ چہ لڈتگ ءَ آتکگ ءَ۔ تو نبشتگیں رنگ ءَ یک چیزے است انت، آئی ءِ کسانیں بارے، تو دومی بار ما نبشتہ کتگ صاحب خانہ انت۔ تو ایشی ءَ چہ ابید ما قاضی ءِ شاعری ءِ، قاضی ءِ شعر ءِ ہچ یک نبشتانکے آئی ءَ وانگ لوٹاں۔ نوں بازیں چیزے بدل بوتگ۔ آ ازم بی کہ ازم ءِ باروا تران، بلے گوں ما قصہ دگہ وڑے۔ بلے بلے ما سما کناں کہ شاعر ءِ سرا گپ بوگا انت کہ شاعر ءِ گپ۔ بلے مردم کہ جوان دلگوش بکن، زانت قاضی ہر جاہ گون انت، بلے ازم و شاعری گون نہ انت۔ اے درائیں کار چست و ایر، ایشانی محنت ءَ ما خاصی ءَ زانیں۔ اے درا پہ شاعری ءَ کنگ بیتگ۔ پرچا آئی شاعری سر گپ نہ بیت۔ قاضی چہ اداں لڈگ ءَ پد، قاضی ءِ چہ اداں لڈگ ءَ پد چاگردی رسانکدر ءَ تاک و روتاکاں ہوار ہمینچو نبشتانک کہ نویسگ بیتگ، یکے و درا چہ یک نبشتانکے ءَ در کپتگ۔ دومی ہر کسی جہد ہمے بیتگ کہ آ مبارک ءِ کرد و زند ءَ چون اثرمندیں رنگے ءَ پیش بداریت۔ پدا اے نبشتانکانی درشانداب راستبندی بزاں منطقی ءِ بدل ءَ جوزہ، جبزگ یا وشرنگیں لبزانی بہرگاہ ءَ گندگ کئیت۔ مبارک قلندر، مبارک صوفی، فقیر، مبارک بے شان و بے غرض، اے رنگیں رد و گپ ہمینچو چیپ دئیگ بیتگ انت کہ وانوک نزانت مبارک ءَ ہمے رنگیں پاک سمائی گالبندانی ردا بچاریت یا راجکاری زند ءِ حساب ءَ مانا بکنت یا نہ دگہ کشکے ہم است انت۔ حساب کتاب بدئے۔ مارا وتی مردم دوست باں۔ دوستی بدیں چیزے نہ انت، بلے بلوچاں گوشتگ کہ زیادہیں دوستی مردم ءَ کور کنت۔ اے کور بوگ چم و دیدگانی قصہ نہ انت، بلکیں زانت و سسا ءِ زوال بوگ انت۔ نوں اگاں ما مبارک ءَ یک شاعری ءِ بستار ءَ چارگ ءِ جہد ءَ بکنیں، گڑا رہبند باز بیت کناں۔ من اے نبشتانک ءَ دو رہبند ءِ سر ءَ گپ کناں۔ یک رہبندے ہما انت چہ کرن ءَ مارا گون پیداکیں کہ شاعر ءِ جند وتی شاعری ءِ بارہ ءَ چی گوشیت۔ اے رنگیں گپانی سرا باز برا اے حساب ءَ صدق کنگ نہ بیت کہ شعر دگہ چیزے و شعر ءِ سرا گپ دگہ چیزے۔ اے ردا ما وتی درزبان ءِ بازیں شاعری ءِ مثال ءَ دات کنیں کہ بازیں شاعری آیانی گپ ءِ چپگان بیتگ۔ راست ہم بوت کنت کہ گوشگ کہ ایلیٹ ءِ نگد و آئی ءِ شاعری ءِ نیاما دگری و تپاوت نیست، بلے میرتقی میر ءِ وتی شاعری ءِ بارہ ءَ گوشتگیں گپ راست نہ انت کہ آئی ءَ وتی شعر ءِ تہا گوشتگ، کوٹ، کیا جانو دل کو کھینچے ہیں کیوں شعر میر کے، کچھ طرز ایسی بھی نہیں، کوئی عام بھی نہیں۔ چرے شعر ءَ چہ اردو ءِ بازیں شرگداراں ہمے گوشتگ ات کہ میر ءَ گوں انعام و رعایت لفظی ءَ چہ کنت ءَ۔ بلے آئی ءِ شاعری ءَ اے رنگیں ازمی لوٹاں چہ سرچکار انت۔ مبارک ءِ گپ و گلگداراں چہ اے زانگ بیت کہ آ ہر رنگیں درشانی ءَ ازم ءِ منوگر بیتگ۔ آ راجی شاعری بیت کہ گہگیری بزاں مزاحمت، اے دوئیں گالبند ہیال کنگ لوٹ انت۔ راجی شاعر ایوک سوج دئیگ ءِ کار ءَ کنت، وتی مہلوک ءَ راجی رہبند و لوٹانی نیمگ ءَ روگ ءِ سکین ءَ دنت۔ گہگیری شاعری پابندیں جاورانی، نہ وش و نگیگیں جاورانی نہ منی ءِ درشان انت۔ گہگیری شاعری ءَ تاں زیک ءَ دیمروی پسندیں شاعری ءِ درشان دابے، بزاں اسٹائلے گوشگ بیتگ۔ نوکیں دور ءَ ایشی ءَ نوکیں شاعری ءِ پوئٹکس ءِ تہا ہوار کنگ بیت، پرچا کہ نوکیں شاعر راہبند و ربیت و منتگیں ہر رنگیں لیکہ ءِ بگیر ءَ، مخالف، انقلاب ءَ۔ نوں کہ ما مبارک ءِ جند ءِ گپاں وانیں، آ باز جاہ ءَ وتی جند ءِ پیما ربیت و راہبند ءِ منوک نہ انت۔ اگاں برے برے وت گوشتگے کہ دود، من گوشتگ پشت ءِ مرگ۔ ہمے رنگ ءَ شاعری ہچ جاہ و موسمی ءِ بندیگ نہ بیت۔ اے گپ ءَ چو جاں کوٹ، شاعری ءَ خاصیں منزل نیست۔ چیا کہ شاعری سیاست و بلڈنگے نہ انت، اے روان کاں، روان کاں بس۔ شاعری اور شیپے نہ انت۔ ادا ما آئی ءِ گپاں مانا شاہگانی ردا بچاریں، رد نہ بیت کہ شاعری ایوک یک دمانی ءِ ریکارڈ و درشان نہ انت۔ اگاں چو بوتیں، گڑا چندے وہد گوزگ ءَ پد شاعری ءَ وتی مانا ءِ دروازگ بند کرتیں۔ نوکیں تیوری ءِ ندکار ٹیری ایگلٹن وتی نبشتانک لبزانک چی یے نبشتہ کنت کہ مارکس پرے گپ ءَ پریشان بوتگ کہ کوہنیں یونانی ازم چوں اثرے داری کہ آ دور و باریگ ءَ جتگ، ہلاس بیتگ۔ نوں ادا زانگ بیت کہ مارکس ءِ گورا ازم ءِ اثر چندے دود و ربیدگانی منتوار بیتگ۔ آ دور و باریگ کہ ہلاس بیت، بزاں ازم ہم ہلاس بیت، بلے ما گندیں کہ چو نہ انت۔ پرچا کہ ہمے کوہنیں ربیدگانی اندر ءَ انسان ءِ ہما جوزہ و مارشت بیان بوتگاں کہ یونیورسل گوشگ باں۔ دنیگہ انسان چہ ہمے جوزہ و مارشتاں چہ نہ سستگ و یک کر نہ انت۔ ہمے نبشتانک ءَ ٹیری ایگلٹن ہمے گپ ءَ جنت کہ وہد و زمانگ ءِ کوہن بوگ ءَ پد نوکیں باریگے ءَ شیکسپیئر آ نہ بیت کہ زی بیتگ۔ اے گپ چنائی ءَ رد نہ انت کہ مزنیں شاعر وتی دور ءِ مٹینگ ءَ پد ہلاس نہ بیت، بلکیں آیاں نوکیں رنگے ءَ مانا کنگ بیت و دیم ءَ آرگ بیت۔ ازم ءِ ہمے جوانی انت کہ آ چو لوگ و دیواری ءَ کرنانی کرن یکیں جاہ ءَ مک نہ بیت و نہ اوشتیت، بلکیں شعر ءِ جوانی ہمیش انت کہ چہ وہد و جاہ ءَ آزات بہ بیت۔ مروچی گوات ءِ نیت جاگہ برزیں، شپی ہور ءِ پدا گواری چراگاں۔ اے کجام گوات انت؟ گوشاں کہ ناشی یا کہ اندری نتاہیری ءِ موسم انت۔ اے کجام جاگہ انت؟ اے چراگ چونین انت؟ کندیل انت کہ دگ ءِ سرا روکیں بتی انت، بلکیں اے چراگ چندے زیبائیں مردم انت کہ آیانی نام و توار دور ءَ پرشتگ و گوات ءِ چراگ دوئیں چار بوت انت۔ مبارک ءِ برزا گوشتگیں گپ ہم یک حدے ءَ ازم ءِ ہمے منوگری درا بیت کہ نہ آئی ءَ ما یک کالب و دربی ءِ تہا جاہ دات کنیں، نہ گڈسری مانا ءَ گوشت کنیں۔ من گوشاں کہ اے جنسی بنگپ ءِ سرا شعرے۔ دگہ یکے بلکیں ہمے گوشی کہ گوات ادا زوراکی ءِ چہر انت۔ چراگ چندے زانت و زانش تالان کنوکیں سر انت کہ مرچی آیاں پاہو دئیگ بیت یا کشگ بیت۔ جہل و برزی جاورانی سچویشن انت و گوارگ واقعہ انت، واقعہ ءَ چہ پیش سچویشن دیما کئیت۔ مبارک ءِ وتی شاعری ءِ بارہ ءَ دومی گپ اے رنگ ءَ انت۔ منی سرجمیں شاعری اگاں دلجمی ءَ ٹپاسگ بہ بیت، من روایتاں چہ دور نوکیں ڈولی ءَ شعر پر بستگ۔ اے گپ آئی ءِ رد نہ انت کہ بازیں شعرانی تہا وانوک ارزانی ءَ سما کنت کہ آ رواجی و ربیت ءِ مانا ءِ بدلا وتی گپاں ہما چہر ءِ تہا گوشیت کہ نوک انت، چو کہ یاتانی بلوریں تاس، بینگ بام چہ رکاں نگرہ، تلاہیں تاس یا تئی زہیرانی آسمانیں زر، برانگیں اوپار، بلکیں آ دور ءَ آئی ءِ ہمے نوکیں چہر و جوڑشتانی پلہ مرزی ءَ نبشتانکے ہم نبشتگ ات و شاعری ءَ جتا ازمے سرپد بیتگ ات۔ قاضی گپ ءَ انت کہ شاعری ءِ وتی لہتیں لوٹ باں۔ پمشکا آ مردم کہ شاعری ءَ سرپد نہ انت، آئی ءِ گورا بلوریں تاس ءِ ترکیب رد انت و ماہبر شراب نوشاں بے مانا انت، بلے جاگہے دیما شتگیں ادب انت، اودا پاگل ہواکیں آنچل، نرم یادوں کے اوجلیں فرشتے، قلم کا چاند، ازم فن و ادب ہزمت لیکگ باں۔ چیا کہ اشانی تہا زیبائی است، ہیال و گوناپ است و ازمی توانائی است۔ مبارک یک جاہے ءَ نہ اوشتاتگ، انچو کہ آئی ءَ وتی شاعری ءِ رنگ مٹان کت۔ ہمے رنگ ءَ شعر ءِ بارہ ءَ ہم آئی ءِ پکر و سسا بدل بوتگ۔ آ شرگدارے نہ ات کہ آئی ءِ گپ بارہ ءَ گوشتگیں گپاں، گپاں کہ اناں، ایوک یک شاعری ءِ بستار ءَ چارگ لوٹی کہ آئی شاعری گوما چونیں تران کنت۔ نوکیں دور ءَ شاعر ءِ رومانی لیکہ یک کرا ایر کنگ بوتگ۔ نوں نگد ءِ چشیں تبستانے نیست کہ شاعر ءِ شاعری ءَ گوں آئی ءِ جند ءُ ذات ءَ ہمگرنچ بکن بوانی۔ ہمے رنگ ءَ چاگردی نگد ءِ ہم باریگ ءَ جتگ کہ زمانگ ءِ شاعری ءِ مانا کنگ ءَ پیش شاعر ءِ زند ءُ چاگرد، سیاسی، ایدگہ جاورھال چارگ بوتگ انت۔ نونیں دور ءَ دروشمی نگد ءِ رنگ ءُ سان سوائی انت۔ شئیر ءَ نبشت ءُ ٹیکسٹ ءِ رد ءَ چارگ ءُ مانا کنگ بیت۔ بزاں شئیر ءِ جند گوں وتی وانوک ءَ چونیں تماشا کنت، ہمے راست انت۔ مبارک ءَ وت باز بر ءَ وتی کتابانی پیشدانکاں وانوک ارزشت داتگ کہ نوں ہما بزاں تو منی شاعری ءِ بہت ءُ نصیب۔ شاعری شطرنج ءِ گوازی یے نہ انت۔ تنقید شمئے حق انت ءُ اے حق تخلیق ءِ زیب انت۔ قاضی ءِ گپا۔ آپ سماگ ءَ جتا، آپ سماگ ءَ جتا، ایشی ءِ نامدار وانوکانی نام انت۔ اے وانوک ایوک آ نہ انت کہ مبارک ءِ وانوک انت، بلکیں ہمائیں کہ شئیر ءُ ازم ءَ سرپد بی، آئی ءَ وتی رنگ ءَ مانا کنت۔ اژدری نہ انت کہ شاعر ءِ گپ آئی ءِ شئیرانی چارگ ءَ بجاں۔ شاعر ءَ وتی شاعری ءِ بارہ ءَ ہرچی کہ گوشتگ، مارا آئی ءِ شئیر ءُ ازم ءِ لیکہ ءِ گیشینگ ءَ کمک کنت کہ آ شاعری ءَ چونیں چیزے سرپد بیتگ، بلے آئی ءِ جند ءِ شاعری ءِ ارزشت ءُ بستار ءِ گیشینگ ءَ کہ وانوک در کپیت، آئی ءَ ایوک شاعر ءِ شاعری دیما بیت۔ یک دورے رودرتک ءَ شئیر ءَ کسان ءُ مزن کنگ ءِ راہبند، یک راجے ءِ گورا چندے ہمے راہبند بیتگ کہ چہ آسر ءَ است ءُ پیداک اتنت، چوکہ چہر، گوناپ سازی، چیدگ نویسی، مانا شاہگانی، بنگپ یکے بی پرواہ نیست، بلے مانا ہرکسی جدا بی۔ نوں مئے زمانگ ءَ ہرکسی شاعری نہ ایوک وتی شئیر ءِ ازمے بی، بلکہ آ لبزانکی تہرے ءِ وتی شئیری ازمے بی۔ نوں شئیر ءِ ازم ڈنا نہ انت، بلکہ شئیر ءِ اندر ءَ روگ ءُ آئی ءَ درگیجگ ءِ نام انت۔ نوں شئیر ءِ ازم لیکہ ءِ منت وار نہ انت کہ چہ پیسر ءَ است ءُ ایر انت، بلکیں تیوری ءِ نام انت۔ تیوری ہمے ہاترا کہ چہ لیکہ، نظریہ ءَ چہ جتا انت۔ لیکہ پیشا چہ استیں چشمک انت کہ چیزانی چارگ ءَ آئی ءِ گورا ڈنی راہبند نیست۔ لیکہ لبزانکی نبشتی ءَ ہمے رنگ ءَ گیشوار کنت کہ ہمے رنگ ءَ لیکہ آئی ءَ چاریت۔ لبزانکی تیوری نبشت ءُ سیاہگ ءَ ہمے رنگ ءَ گیشوار کنت کہ ہمے نبشتگین ءِ تہا است ءُ ساڑی انت۔ تیوری ءِ نوک سرا چہ چیزے ءِ چارگ انت کہ پیشا گوں آئی ءَ راہبند ءُ لوٹ نیست ات۔ قاضی ءِ شئیر ءِ ازم ربیتی یے یا ماڈرن یا دیمروی پسندی یے، چی یے؟ اے جستانی پسہ مارا ہما وہد ءَ رسیت کہ ما آئی شئیر ءِ اندر ءِ سیل ءَ در بیائیں۔ مبارک ءِ گورا چہ نوک رنگی ءَ، یعنی ماڈرنزم ءَ چہ گیش دیمروی پسندی شئیر ءِ ازم زرنگیں رنگی ءَ چو گہگیری دروشم ءَ گندگ بیت۔ پرچا کہ دیمروی پسندی پیش دارگ ءُ بدل کنگ ءِ سرا زور دات۔ آسمان ترمپے نوائی الکواں، گوں زمین ءَ تلوسی دہکان ءُ داس۔ یا میرو ءِ دزرندیں کشار پامال کتاں بے زانگ ءَ، کسے مگندات بالگتر بے حاجتیں گوراں تئی۔ او قید ءُ بندیگاں، قید ءُ بندیگاں واہگ ءُ اشکیلاں حیال، مہر ءِ آزاتی ءِ گلیں باریگ ءَ جتا۔ دستونک بہ بے کہ لچہ، دوئیں تہرانی تہا دیمروی پسندی شئیر ءِ ازم جوانی ءَ گندگ بیت۔ نزاناں شپ کدی گڈی تہاری چہ سرا چٹے ءُ منی آدیں گم ءِ کسہ کدی باریں آسر بیت۔ ءُ تو مبو ماتل، برو دیما کہ منزل ظاہر انت۔ الما روچے نہ روچے تو گد ءُ پوشاک بئے۔ ءِ جہد گوں دست ءِ داس ءَ روت۔ مبارک ءِ گورا گہگیری بزاں کہ مزاحمت ایوک سیاسی نہ وشیں جاورانی ءِ پدکرد نہ انت، بلکیں زند ءُ ربیت، چاگرد ءِ نہ وشیں دودانی ہم درانگازی ءُ چاگرد ءِ بے سوہیں ہمے رنگیں جاورے۔ اے زندمان چو کینسر ءِ نادراہی ءَ زری ءُ ہر ساہ میت ءِ، ہر جامگیں کپن، ہر جون مانش ءِ قبر ءَ پہ کئے بہ کوچاں۔ مبارک ءِ گورا درانڈیھ ءِ شعر ءِ ازم کہ یک حدے ءَ ماڈرنزم ءَ گوں بندوک انت، ہم جوانی ءَ گندگ بیت۔ مبارک وت درانڈیھ نہ بوتگ، بلے زندان ءَ بندیگ بیتگ۔ وتی چاگرد ءُ زندمان ءَ آئی ءِ درآمدی ءِ وتی سما کہ درانڈیھی ءِ یک دروشمے اے رنگ ءَ وتی درشان ءَ کنت کہ ما قاضی وتی عہد ءِ درآمد، باریں مئے باریگ کجام انت۔ درانڈیھی ءِ بازیں رنگ ءُ دروشم باں۔ راجکار ءُ زانتکاراں بگر تاں ندکار ءُ شاعراں بازینے گوں ایشی ءَ دیم پہ دیم بیتگ۔ یکے ہما انت کہ وتی ڈیھ ءُ ڈگار ءَ چہ دور انت ءُ یکے ہما درانڈیھی انت کہ ناظم حکمت ءُ محمود درویش ءِ لچہانی تہا گندگ بیت۔ ناظم حکمت گوشگ انت کہ منا گوں وتی زمین ءَ مہر انت۔ من ایشی ءِ درچکانی سرا شنکتگ ءُ زندان ءَ شپ گوازینتگ آں۔ منی ارواہ ءَ بید ایشی ءِ سوت ءُ تمباک ءَ دگہ ہچ چیز تاہیر نہ دنت۔ یک درانڈیھی ہمیش انت کہ وتی لوگ ءَ کسے بے لوگ بہ بیت، وتی زمین ءِ سرا نشتگ ءُ وتی ربیدگ ءُ دودمان ءَ چہ سستگ۔ درانڈیھی ءِ چارمی دروشم ہما انت کہ ایشی ءَ انور سعید درانڈیھی ءِ چاری یعنی استعاراتی دروشم گوشیت کہ بے لوگ ءُ گس انت ءُ ہمیشی ءِ آسر ءَ وتی اندر ءَ بے تاہیری سما بہ کنت۔ مبارک ءِ گورا چہ وتا مردم ءُ گسا چہ سدگ، بلکیں وتی ذات ءَ چہ پراموش بئیگ ءِ درانڈیھی ءِ رنگ ہمینچک انت کہ ایشی ءِ سرا جتا نبشتانکے نبیسگ لوٹیت۔ دل وتا چہ درد ءِ شہر ءَ در کنگ لوٹیت کہ درانڈیھیں گسا واتر کنگ لوٹیت ءُ مروچی چہ جند ءَ بیگانگ ءَ مان۔ ایشی ءِ حال گوں تو شناسائی ءِ۔ اے ساہ ءِ ساس، اے مہر ءِ گم، اے زندگی منی نہ انت۔ تو دگرے گسا آدینہ ئے، منی وتی منی نہ انت۔ ءُ باز برا ہمے درانڈیھی آئی ءِ وتی جند ءِ چہ تب ءَ سدگ ءُ جتا بوگ ءِ رنگ ءَ کئیت کہ وتی جند ءِ تہا واتر کنگ گران انت، بلے من مرچی واتر باں کہ دیریں چہ وتا گستا، کجا باریں چتراناں چو مثل کانگڑو ءَ بات ءِ میار ءَ۔ مبارک ءِ درانڈیھی باز برا نوک رنگی ءِ یعنی ماڈرنزم ءِ استانکی شعر ءِ ازمے بیت۔ ءُ عشق ءُ رومانس ءَ آئی ءَ ہر جاہ ملک ءِ نازینگ ءَ بیت کہ گہگیری شعرے گوشگ ءَ بیت ہمراہ انت۔ اے نبشتانک یک حدے ءَ ہمے گوشگ ءِ جہدے ءَ کہ مبارک نوں آئی ءِ شاعری ءِ رد ءَ چارگ ءُ تپاسگ بہ بیت، اے جہد کنگ بہ بیت کہ آ چونیں شعر ءِ علم ءِ شاعرے، آئی ءِ رنگ ءُ ربیت چونیں انت، اے درائیں گپاں بیت کہ آئی ءِ گورا چونیں رنگ ءُ درشانی انت، چونیں بنگپ ءُ سرحالاں، اے چارگ ہم لوٹیت کہ بنگپ چون، چہ رنگ ءَ ازم ءُ شاعری بیتگ۔ اے جست ہم ہژدری بیت کہ مبارک ءِ شعر ءِ ازم ءِ رہبند اگاں رودرتکی نگد ءَ گوں ہمدپ بئیگ ءَ انت، گڑا رودرتکی ازم ءُ نگد ءِ پدا ما آئی ءَ سنسکرت شعر ءِ ازم ءِ ردا مانا بہ کنیں کہ پارسی ءُ عربی ءِ گا۔ اگاں اے درائیناں ما یل بہ کنیں، مبارک ءَ بلوچی شعر ءِ ازم ءِ ردا بچاریں، گڑا بلوچی شعر ءِ ازم ءِ رہبند چونیں باں؟ بلوچی شعری رہبند ءِ ردا بنگپ ءَ ارزشت دئیگ بہ بیت کہ ازم ءَ؟ اگاں ازم ءَ، گڑا بلوچی شعر ءِ ازم یا پوئٹکس ءِ ازمی رہبند گوں چونیں لوٹاں بندوک انت؟ اودا شاعری ءَ چون و چہ رنگ ءَ چارگ بیت، اودا شاعری ءَ چون و چہ رنگ ءَ چارگ بیت، منا ہوں ہمیشی ءِ شوہاز انت، داں کسے ءَ گوشت بہ کناں کہ بلوچی پوئٹکس چیا گوشنت۔ مہربانی۔